السلام عليكم ورحمة من الله تعالى وبركاته. طبتم وطاب ممشاكم وتبوأتم من الجنة مقعدا. يحضر معنا قامة من قامات الإعلام الرياضي في الجزائر. مرحبا، أهلا وسهلا بك في جمعية ككافة اليتيم. ما رأيك في مثل هذه المبادرات التي تقوم بها جمعية كافل اليتيم وعلى رأسها مبادرة كأس اليتيم بالنسبة للخير؟ السلام عليكم، يعطيكم الصحة déjà على l'invitation، وانا جد مسرور بتواجدي معكم. كما يقولوا جاتني l'invitation، malgré كان عندنا شغالات، mais كما يقولوا j'ai accepté، حبيت نجي parce que مبادرة قيمة وتستحق التشجيع. donc احنا من واجبنا كصحفيين، كلاعبين قدامى، باش حتى كمناصرين نقولوا من المجتمع يجوا يحضروا هذه المبادرة parce que تشجع l'association باش تزيد تقوم بنوع من هذه المبادرات. ورانا هنا باش pour faire plaisir les jeunes، الدراري، باش نرافقوهم وتكون الفرحة مكتملة ان شاء الله. إن شاء الله. ونحن في الأخير ما عسانا إلا أن نقول أن الجمعية الخيرية كافل اليتيم الوطنية معا لرسم البسمة ومسح الدمع. في أمان الرحمن، سلام.